السلام علیکم دوستو، راؤ بھائی نیو ولاگ کے ساتھ۔ دوستو، آج پہلا روزہ ہے، تو کوئی بھی کام نہیں تھا، اس لیے ہم نے سوچا کہ آج کیوں نہ جو ایکسٹرا کام ہے وہ کرواتے ہیں۔ تو اس لیے ہم آ چکے ہیں سروس پہ، سروس پمپ پہ، ٹھیک ہے۔ تو اپنی گاڑی کی 125 کی سروس کروانی ہے۔ یہ دیکھو، امجد بھائی کھڑے ہیں ساتھ، اور یہ ہماری گاڑی کی ہو رہی ہے سروس۔ کافی دنوں سے ہم نے دھلوائی نہیں تھی، اس لیے اب یہ دھلوا رہے ہیں اس کے ساتھ ہم۔ اور امجد بھائی ساتھ چیکنگ میں لگے ہوئے ہیں، یہ نہیں پتہ کیا دیکھ رہے ہیں۔ امجد بھائی، ہیلو، کجھ انگلاں کڈھیندے پئے ہو؟ اچھا، ٹھیک تھیندی پئی سروس؟ ٹھیک ہے۔ اچھا۔ تے اڄ اے ݙسو، اڄ پہلا روزہ ہے، پہلا روزہ ہے نا اڄ؟ الحمدللہ، میں رکھے۔ آپ نے رکھا ہے، روزہ رکھا ہے آپ نے؟ اچھا، پکی بات ہے؟ ڈیوٹی کریندے کھڑے ہیں، روزہ رکھی کھڑے ہیں۔ اچھا۔ اور یہ اچانک یکدم آپ نے یہ گاڑی دھلوانے کا کیا سوچا ہے؟ بالکل۔ چٹ۔ ساݙی شاپ ہے نا نانا والی۔ ہاں، ہاں۔ او شہریاں دے حساب نال جیڑھی شاپ ہے نا نانا والی، او بند تھی۔ اچھا۔ او اساں ایں واسطے ماہ رمضان دے ݙیہاڑے بند کیتا ہویا ہے۔ ٹھیک ہے۔ تے دیہاتی علاقے جیڑھی ساݙی دکان ہے نا نانا والی، او اساں بند کیتی کھڑے ہیں۔ اچھا۔ تے روزے واسطے بھی، روزے توں بعد کھلیسوں۔ اس لیے یہ جب ایکسٹرا کام یہ یہاں ہو رہے ہیں۔ ہاں۔ تے ول جیڑھے چھوٹے موٹے کم ہن نا، او اڄ اساں اتھائیں مکیندے پئے ہیں۔ ٹھیک ہو گیا۔ یعنی کہ آج سروس ہو رہی ہے آج۔ ہاں، بس ہݨ تھوڑا جیہا نا، اے جیڑھے 15 ݙینہہ یا 20 ݙینہہ اساں چھٹی کریسوں۔ ہاں۔ تے گھنٹہ بعد دی اساں مار کڈھݨی ہے۔ یعنی کہ منڈھ کے رکھݨی ہے گݙی کوں۔ اے جیڑھے شریک ہیں نا، ہک نہ رہوے۔ ہاں۔ روزہ رکھ کے، ہاں۔ تے ول اساں پورا پٹݨا ہے۔ ہاں، اے جیڑھے شریک بچے ودن تھوڑے بہتے، او نہ رہون۔ تھوڑی جی نا او کرنے، اللہ تعالیٰ تہاݙا بھلا کرے۔ اے جیڑھی ڈیوٹی میری ہے نا، تے اوں توں بعد میں ول 1 ٹو 5 دی ڈیوٹی ݙینا۔ اچھا، اے کینو ول سارے۔ میں ہݨ تھوڑا جیہا ہاں، وزٹ کریندا پئے۔ اچھا، اچھا۔ دیکھو، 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 دیکھو۔ 25 ماڈل، 125۔ ہاں، 125، 25 ماڈل۔ 25 ماڈل۔ نمبر چیک کر، 4037 گݙی the number ہے۔ دوستو، 4037۔ ٹھیک ہے، نمبر یاد رکھݨے۔ ہاں، تے کہیں ودے ہوں۔ ہاں، کہیں بھی ہو، ایک 4037 یاد رکھنا ہے۔ یہاں جو سروس کروا رہے ہیں، امجد بھائی ساتھ کھڑے ہوئے ہیں، ٹھیک ہے۔ روزہ گزارنے کا بہانہ ہے، ایسے؟ ہاں؟ روزہ گزارنے کا بہانہ ہے، ٹائم۔ ہاں، ہاں۔ ٹائم گزر رہا ہے جی۔ ٹائم پاس کرنے کا۔ یہ دیکھو، ٹھیک ہو گیا۔ یہ باقی امجد بھائی بناتے ہیں ویڈیوز کی، بولتے ہیں اس کے ساتھ ساتھ۔ آہا ہا، ساݙی گݙی تاں ایویں چمکی کھڑی ہے۔ تے راؤ صاحب ہوری اتھاں پراں نکر تے پہنچ ڳئے نا۔ کیا؟ ہاں، اساں نہیں تاں کنے پئے، اجڑے پجڑے پئے ہیں۔ ماشاءاللہ، الحمدللہ۔ اچھا۔ جی۔ ہݨ دوستو، ایں ویڈیو دا کریندے ہیں اینڈ۔ تے گݙی وی ادھی کوں زیادہ سروس تھی چکی ہے۔ اچھا۔ تے ایݙو سروس تھی ڳئی ہے، ول تھوڑا جیہا کم ہے چھوٹے موٹے، او کریندے ہیں۔ اوں توں بعد ول تہاکوں نویں ویڈیو دے نال، نویں ولاگ دے نال ول تہاݙے نال حاضر تھیسوں۔ ہݨ ݙیسو ساکوں اجازت۔ ساݙی ویڈیو ݙیکھݨا نہ بھلائے، ساݙا یوٹیوب چینل دا تہاکوں پتہ ہی ہوسی، راؤ بھائی دے نام توں ساݙا ݙو دھاڑے تھی ڳئے، ویڈیو شارٹ تھئی کھڑی ہے۔ ویڈیو چڑھی نہیں۔ او 3 ݙینہہ دا اساں ولاگ تھوڑا کیتا ہویا ہے نا، ماہ رمضان۔ چینجنگ ہے۔ 3 ݙینہہ دا رکھ ݙیو۔ ٹھیک ہو گیا سر، ٹھیک ہو گیا۔ بڑی مہربانی سر، مہربانی۔